جناب ابوبڪر صديق رضي الله تعالٰي عنه منهنجي آقا جي خدمت ۾ آيو. توجه ڪجانء گهوٽڪيء وارا، سهڻي ابوبڪر صديق منهنجي آقا جي خدمت ۾ عرض ڪيو، فداک ابي و امي يا رسول الله صلي الله عليه وسلم، او منهنجا آقا، منهنجو ابو توهان تي قربان، او منهنجا آقا، منهنجي اما توهان تي قربان، سائين منهنجي دل ٿي چئي اڄ مان ابوبڪر صديق ڪعبة الله جي دروازي تي بيهي ڪري سائين قرآن جي تلاوت ڪيان، سائين ڪعبي جي دروازي تي بيهي ڪري قرآن جو خطبو ڏيان، او منهنجا آقا اڄ مان ابوبڪر جي دل ٿي چئي اڄ مان ڪعبة الله جي دروازي تي بيهي ڪري توحيد جا ترانا بلند ڪيان. توجه ڪجانء مديني جي مير جڏهن سهڻي ابوبڪر صديق جو اصرار ڏٺو نه منهنجي آقا اجازت ڏني. جناب ابوبڪر صديق ڪعبة الله جي دروازي تي آيو، مڪي جي مشرڪن سان مخاطب ٿيو، او مڪي وارو! هي بت عبادت جي لائق نه ٿو، هي بت حاجت روا نه ٿو، هي بت مشڪل ڪشا نه ٿو، او مڪي وارو! عبادت جي لائق اڪيلو الله آ، حاجت روا اڪيلو الله آ، مشڪل ڪشا اڪيلو الله آ، الله اڪبر ڪبيرا، مڪي جا مشرڪ ڪاوڙجي پيا، ڏمرجي پيا، جناب ابوبڪر صديق کي ڏاڍي مهر ڏنو، ڏاڍي مهر ڏنو، حديث جي ڪتابن ۾ اچي ٿو، سڄو جسم زخمن سان چور، چهرو مبارڪ زخمي، ٻانهون مبارڪ زخمي، هٿ مبارڪ زخمي، سينو مبارڪ زخمي، ڄنگهون مبارڪ زخمي، پير مبارڪ زخمي، جناب ابوبڪر صديق بيهوش ٿي ويو، گهر کڻائي آيا، بيهوشيء جو عالم آ، ابو به بيٺو آ، اڃا مسلمان ڪونهي، امان به بيٺي آ، اڃا مسلمان ڪونهي، ابو ٿو چئي، او منهنجا ٻچا، او ابوبڪر، هي کير جو ڍڪ ته پيجانء، امان ٻچي ٻچي کي سڏي ٿي، او منهنجا ٻچا ابوبڪر، هي پاڻيء جو ڍڪ ته پيجانء. عادلپور جا غيور مسلمانو! حديث جي ڪتابن ۾ اچي ٿو، جڏهن جناب ابوبڪر صديق جي اک مبارڪ کلي نه، ابي تي نظر پئي، امان تي نظر پئي، ابو چئي ٿو پاڻيء جو ڍڪ پيجانء، امان چئي ٿي کير جو ڍڪ پيجانء، جناب صديق اڪبر فرمايو، او منهنجا بابا، او منهنجي امان، منهنجو آقا ڪاٿي آ، منهنجو رهبر ڪاٿي آ، منهنجو رهنما ڪاٿي آ، منهنجو سائين ڪاٿي آ؟ ابي چيو، ابوبڪر ان يار جي ڪري هيڏي مار کائي آيو آهيان ته به يار کي ڇڏين ڪو نه ٿو، وسارين ڪو نه ٿو. ابوبڪر صديق جي لفظن تان قربان ٿي وڃان. چئي ٿو، او منهنجا بابا، او منهنجي امان، مان ابوبڪر تي تيسيتائين کير جو ڍڪ به حرام آ، تيسيتائين پاڻيء جو ڍڪ به حرام آ، جيسيتائين مان ابوبڪر صديق پنهنجي آقا جي والضحيٰ واري چهري جو ديدار نه ٿو ڪيان. الله اڪبر! معلوم ڪيو ويو، خبر پئي، رحمة للعالمين فلاڻي جڳهه تي آ، جناب ابوبڪر صديق هلڻ جهڙو ناهي، اٿڻ جهڙو ناهي، گهمڻ جهڙو ناهي، ٽيڪ تي، سهاري تي، پنهنجا پير زمين تي گسڪائيندي گسڪائيندي دربار نبوت ۾ آيو، منهنجي آقا جي دروازي تي آيو، دروازو کڙڪايو ويو، منهنجي آقا دروازو کوليو، جڏهن منهنجي آقا جي نظر پئي نه، منهنجو يار جناب ابوبڪر صديق بيٺو آ، سڄو جسم زخمن سان چور آ، الله اڪبر ڪبيرا، منهنجي آقا جناب ابوبڪر صديق کي پنهنجي ختم نبوت واري سيني سان لڳايو، منهنجي آقا جناب ابوبڪر صديق جي پيشانيء تي بوسو ڏنو، ڪتابن جي اندر اچي ٿو، ان وقت ۾، ان گهڙيء ۾، ان ٽائيم ۾، ان مهل ۾، منهنجي آقا جا رحمت وارا هٿ فضا ۾ بلند ٿي ويا، اکين مان زارو قطار نير پيا هلن، زارو قطار نير پيا هلن، زبان تي هي لفظ آهن، اللهم اعز الاسلام بعمر بن الخطاب او بعمر بن هشام، او منهنجا ڪريم الله! او منهنجا رحيم الله، او منهنجا حنان الله، او منهنجا منان الله، او منهنجا واسع المغفره الله، او منهنجا الله، ظلم جي انتها ٿي وئي، جبر جي انتها ٿي وئي، ڏاڍ جي انتها ٿي وئي، بربريت جي انتها ٿي وئي، او منهنجا الله، ڪڏهن منهنجي عثمان کي رسن ۾ جڪڙيو ٿو وڃي، او منهنجا الله، ڪڏهن منهنجي علي جو گهيرو تنگ ٿو ڪيو وڃي، او منهنجا الله، ڪڏهن منهنجي سميه کي ڏاچين سان ٻڌي ڪري ٽڪڙن ۾ تقسيم ٿو ڪيو وڃي، او منهنجا الله، ڪڏهن مان محمد ڪريم جي رستي ۾ ڪنڊا وڇايا ٿا وڃن، او منهنجا الله، ڪڏهن مان محمد ڪريم جي ختم نبوت واري بدن تي پٿر هنيا ٿا وڃن، او منهنجا الله، ڪڏهن معصوم ٻارڙا مان محمد ڪريم جي ڪڍ لڳايا ٿا وڃن، او منهنجا الله، اڄ ته انتها ٿي وئي، هي منهنجو جانثار، هي منهنجو وفادار، هي منهنجو يار ابوبڪر صديق، سڄو جسم زخمن ۾ چور آ، او منهنجا الله، هاڻي ته مهرباني ڪر نه. او منهنجا الله، هاڻي ته مهرباني ڪر نه. اللهم اعز الاسلام بعمر بن الخطاب او بعمر بن هشام. او منهنجا الله، اسلام جي وقار جي لاء، اسلام جي سربلندي جي لاء، اسلام جي ولولي جي لاء، اسلام جي دٻدٻي جي لاء، او منهنجا الله، اسلام جي عزت جي لاء، او منهنجا الله، قرآن جو پيغام گهر گهر پهچائڻ جي لاء، او منهنجا الله، قرآن جو پيغام در در پهچائڻ جي لاء، او منهنجا الله، يا ابو جهل کي مسلمان ڪر يا خطاب جي پٽ عمر کي مسلمان ڪر.